نہ علم شوق نہ قوم دوستی، نہ علم شوق نہ قوم دوستی، نہ سد دنیا ءِ۔ نہ علم شوق نہ قوم دوستی، نہ سد دنیا ءِ۔ چشیں بے جوہر و کار دز و سستیں نوجوان ءَ سوچ۔ بندات چہ اللہ ءِ پاکیں نام ءَ کہ آ غفور و رحیم انت۔ عزت مندیں گوشداروکاں، شما گوشدارگ ءَ ات ریڈیو تربت ءِ توار ءَ میڈیم ویو 981 کلو ہارٹز ءِ سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں پیداکیں، چو چاہی کپوت ءَ کوکو کنان پہ شما پجگا انت۔ اے توار انت شمے دوست و شمے دوزواہ are be Baloch، بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکانا گوں دل ءِ جہلانکی ءَ مراگش صدف ءِ توکا وش اتک گوشی۔ گوں ہمے دعا ءَ گوں کہ دراہ تو دراہ بات ئے، وش تو وش بات ئے، وشیانی منگیرا بات ئے۔ ہر کنڈ و ہر دمگ، ہر بازار و ہر میتگ کہ اے ساعت و دمانا شما نشتگ ئے ریڈیو ءِ چپ و چاگرد ءَ مارا گوشدارگ ءَ ئے۔ شمارا وتی اے پتر ءِ سرا ہمپت بوگ ءَ گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک کنیں۔ اللہ پاک شمے گم، گڑتی، پریشانی و ناچاکی کسے ءِ راستاں دور بکنتش۔ اللہ پاک شمارا مدام شاد بکن، آباد بکن۔ روچ مروچی کہ استیں سہ شنبہ روچ، سال 2022، 17 مئی، مراگش ءِ پروڈیوسر واجہ جلیل احمد کہ آئی ءَ اے مراگش ہٹ داتا و تکنیکی کمکار اے ساعت و دمانہ کہ گوں ما ہمراہداری کنگا ایں غلام سرور و مئے ڈیوٹی آفیسر کہ نشتہ گوں شما و گوں ما ہمراہداری کنگا ایں فراز مومن۔ و اے مراگش کہ شنگ و تالان بوگا ہم واجہ عبدالحمید شاکر ءِ سرکماشی ءَ۔ ایشی چی ابید اگاں ما بگوشیں کہ ایچ پی ٹی ءِ سرا، ایچ پی ٹی ءِ مئے انجینئرنگ ٹیم ابرار الحق و نصرت اللہ کہ استیں مئے انجینئر منیجر گوں وتی ٹیم ءَ، پذیر کریم نودزی، امل خان و ایدگہ کارندہاں گوں نشتگاں، اے شنگکاری ءَ پہ شما شنگ و تالان کناں۔ آہانی مزنیں جہدے، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں۔ ما گپ و تران، ہبر و حال مراگش ءِ توکا بازیں کنیں، ما جہد کنیں کہ ما چہ شما چہ چیزے بہ سکیں، شمارا چیزے اے پلیٹ فارم ءَ چہ دئیگ ءِ جہد و کوشست بہ بیت۔ مروچیگیں مئے مراگش ءِ بن ہبر کہ ما ایر کتا کاروان۔ کاروان چیا گوشن؟ کاروان یک بلوچی لبزے۔ کاروان زندے کاروان کہ وتی دیم پہ منزل ءَ روان بی، زندگی ءِ کاروان۔ یا زندے توکا یک انچیں کاروانے کہ آئی یک مول مرادے، یک مقصدے کہ آ منزل ءَ سر بی۔ کاروان ءِ توکا بازیں اڑ، بازیں جنجال، بازیں جہلی و برزی کاہاں۔ مروچی مئے مراگش ءِ بن ہبر کہ استیں کاروان۔ کاروان یکے جندے کہ استیں ذاتی کاروانے بی کہ آ پہ مقصدے ءَ دیما روان ایں۔ شما وتی زندے کاروان ءِ بابت ءَ یا کاروان ءِ بابت ءَ چیزے بگوشے۔ کاروان مطلب روان دوان، یک نیمگے ءَ روگ، جنزگ، کہ استیں یک منزلے نیمگ ءَ روگ۔ منزل کہ استیں پہ وشی ہچبر کہ استیں آ دست نہ کپی۔ منزل ءِ توکا ترا کہ استیں ہما تلخی استاں، ہما ترندی استاں، ہما ناچاکی استاں، ہما گم استاں، ہما اندوہ استاں، ہما کہ استیں جیڑہ استاں، آ ترا برداشت کنگی آں۔ وہدے کہ ایشاں برداشت کنے کہ استیں آ ترا الما منزل ءَ کہ سر بے، منزل ءِ گڑا سارتیں ساہگے بی، انچو سارت بی کہ آ منزل ءِ سارتیں ساہگ ءَ تو ابا کہ واب کپے، گڑا تئی ہما واب کہ استیں گران وابی ءَ روت و وشی ترا رسیتیں۔ گپ ءُ ہبراں پہمگ سمجھگ اے کہ استیں ہر کسی وتی کہ استیں ذمہ واری کہ ایشاں بہ سمجھی۔ کاروان، شمے کاروان، زندے کاروان یا کسی خاصیں کاروان، کاروان مئے مروچیگیں کہ استیں بن ہبر ایں۔ و اے درگت ءَ ما کہ استیں حضرت علی ءِ قول ءَ لہتیں کوٹ کناں کہ پریشانی، گم کہ استیں آ کاہاں، آہانی بابت ءَ چے کنگی ایں، چے نہ کنگی ایں۔ ما امیت کناں کہ شمے خیر گپڑے میسج ساری اتکا، بلے شما رندا میسج کنے، گواتی کلو کنے و سرحال ءِ سرا چیزے نہ چیزے وتی بزانت ءِ مطابق ءَ کنے، گپ، ہبر، حال۔ ما چہ شما چی سکگ لوٹیں، دربرگ لوٹیں۔ شما ماشاءاللہ مئے بازیں گوشداروک استے، شما ٹیلنٹ ہے، شمے توکا بازیں بودش است کہ آ در کنگ لوٹاں۔ ٹیلنٹ وانگا چہ، ڈگری گرگا چہ نہ، ہما ٹیلنٹ کہ استیں آئی ءَ تو ڈنا بیار، گپ بجن۔ چونائی ہما کہ استیں یک قولے کہ استیں، منی خیال ءَ من نام شمشت کہ کجام زانتکارے قول ایں، منی خیال ءَ آ گوشیت کہ گپ بجن، گپ بجن تاکہ تئی پجار بہ بی، پہچانے جاؤ، تاکہ ترا زانگ بہ بی، چیا کہ تئی شخصیت کہ استیں، تئی زبان چیرا چیر ایں۔ آ شخصیت ءَ تو ہما وڑا پدر کت کنے کہ تو وتی گپاں ایکسپلین کنے، ایکسپریشن، ڈنا در کنگ۔ زبان ءَ بازیں ایجوکیٹڈ مردماں، تعلیم یافتہ مردماں، ما بازیں جاگہ دیستگاں کہ آ وتی کہ استیں گپ جنگ ءَ شائی فیل کناں، شرمائیناں، لج کناں۔ گڑا کہ استیں آہانی پجار ہچبر نہ بی۔ او بازیں کہ استیں آہاں انچو تعلیم نیست، بلے گپ جناں۔ گپ جنگ کہ استیں آ ضروری ایں۔ بلے اشی بزورائے کہ کاروان ایں، کاروان مروچی سلیم امین ءِ سوت ہم ما کہ استیں شنگ و تالان کنیں۔ کاروان، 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 بیا روان، زبیر مختار ءِ پیربندے، اے کہ استیں اسپیشلی پہ شما فراز مومن ءَ پٹ و پول کت و در گیتکہ۔ اے سوت ءَ دلگوش کنے، مارا شما میسج کرت کنے یا میسج کت کنے یا میسج مارا بکنے، گواتی کلوہاں دیم دیا 03007008358 سرا، بزاں کہ 0300 783 58۔ پدا دومی نمبر 03013750611، بزاں کہ 0301 3750 611۔ مراگش برے برے ہمے وڑ باں کہ برے برے ما گپ جنیں، معلومداری دیں، برے برے مارا شمئے کہ استیں چیزے گوشداروکانی گلگ و زاری دور کنگ ءِ واسطہ بس میسج من نندیں وانیں۔ ما وہدے کہ میسج وانیں، چیزے مردم ہستن کہ آ گوشاں صرف میسج مہ وان، معلومداری بدے۔ بلے ما وہدے معلومداری ءِ نیمگا کائیں، گڑا میسج کاہاں کہ شما مئے میسج سرجمی ءَ وانت کت نہ کن۔ دو سوب و پیغمبر ءَ نہ کتا، اے کہ استیں یک فیکٹ، حقیقتے۔ بلے پدا ہم ما کہ استیں مئے سرجمیں گوشداروک منی کہ من گوشدارگاں درسانی تبا چہ من واقف آں۔ چیا کہ اگاں شما گپ نہ جنے، میسج کہ استیں نبشتہ کتگیں کاہاں، آ مردمے کہ استیں ہما نفسیات اگاں دیمے مردم بی، آہاں سمجھی کہ کجام تبے گوشداروکے، کجام نفسیاتے گوشداروکے۔ و بازیں مارا مزنیں کچے انچیں مردم استاں کہ آ خاموشی ءَ نشتگاں، مئے مراگش ءَ دلگوش کناں۔ آہانی ہم یک مزنیں وتی بستارے قدرے، اے نہ کہ آہانی نام شامل نہ بو یا کہ آہانی نام گرگ نہ بو، بلے آ مئے اے کاروان ءِ مستریں و مضبوطتریں و تواناتریں ہمراہ ہم کہ اے کاروان ءَ گون ءَ۔ مئے اے کاروان روگ ءَ ایں دیم پہ وتی منزل ءَ۔ اے ساعت و دمان ءَ اسٹوڈیو ءِ کہ استیں گڑیال ءَ کہ منی دیم ءَ لگوکیں 12 بج و 15 منٹ ایں۔ ما ساعت 1 ءَ داں شمئے ہمراہداری ءَ کنیں۔ اے کاروان دیم ءَ روان ایں، جنزان ایں، کاروان بیا روان۔ وہدے مسافر گوانک جنانی روانی، منزل منزل شیپ گرانی گشانی، روچ و شپ ہمراہ منا گونا۔ جی، مراگش صدف و ریڈیو تربت ءِ پر مڑاہیں گوشداروکاں، شہد و شکلیں گوشداروکاں، یک برے پدا شمارا وتی کاروان صدف ءِ توکا وش اتک کنت۔ Are be Baloch, منزلاں پچ گراں نیم راہ رواں، پچ گراں یا پچ گیت نیم راہ رواں۔ منزل کہ وہدے نیم راہ پچ گرگ باں، گڑا منزل ءَ سر بوگ یا کہ رسگ باز گران بی۔ او کاروان کہ استیں آ دیم پہ منزل ءِ واسطہ جہد بکن، کوشست بکن۔ ما میسجاں شمئے مراگش ءِ بہر جوڑ کنیں، چاریں کہ شما چی گوشگ لوٹے۔ کاروان، کاروان، کاروان بیا رواں۔ انور بلوچ چہ ہیرونکا نبشتہ کن کہ ہر کسی زند یک نہ یک کاروانے ءِ ہمراہ انت، بلے وہدے کہ تو کہ کاروان بی تئی سرا المی انت کہ ہما کاروانے کہ ہمک مردم ءِ عزت و احترام تئی سرا المی انت۔ اے کاروان ہما کاروان انت کہ عزت و احترام المی انت۔ بالکل، اے زندے کاروان ءِ توکا کہ تو کسی احترام کنے، ترا احترام رسی، عزت رسی۔ انچو کہ مئے ریڈیو کاروان ہم یک کاروانے، مئے سرا المی انت کہ ریڈیو کاروان ہمک مردما عزت و احترام کنگ بہ بیت۔ بالکل، عزت و احترام ضروری انت، چی مستریں چیز نیست۔ ریسپیکٹ will be ریسپیکٹڈ، بزاں کہ عزت بدے، عزت بزور۔ منی پرمائش نصیر احمد ءِ ارسیگیں چم کندانا رخصت کناں۔ نصیر احمد، ارسیگیں چم کندانا رخصت کناں۔ امید کناں کہ ما مراگش ءِ بہرے جوڑ بکناں، پٹیتی اگاں اے نہ بی دگہ سوتے مراگش ءِ بہر جوڑ بی نصیر احمد ءِ۔ اچھا، تو نبشتہ کتگ کہ بانک گل زمین ءَ سلام پہ بانک گل زمین دشتی، بانک شیرین دشتی، حافظ ساجد، رحیم ہمراز، نثار میجر، مہر گل سولانی، نصیر اللہ بخش، سمل حنیف، قمر بدل، آر گل دشتی، ثنا گل، مریم بلوچ، نسیم محمد، روزینہ دشتی، انیلہ حاصل، تئی سلام سر بوتاں۔ تو کہ استیں مراگش ءِ بن ہبر ءِ سرا گپ کو، باز وشی بو۔ دیمترا مارا میسج روانہ تا بل نگورا چے، بانک قندیل پوش نبشتہ کن، السلام علیکم لاڑوکیں برات۔ وعلیکم السلام لاڑوکیں گوہار۔ رحیم بخش بلوچ شاد باتے، شما ہم شاد باتے، سلام بدے، گوں درستیں گوشداروکاں سلام۔ تئی کہ استیں سر بنت و میر جہانزیب پژ، شاری بلوچ، عابدہ ہوتابادی، بانک ہانی بلوچ، اقرا بلوچ، رشیدہ ہوتابادی، ثنا گل، باجی شمع شاکر، شیرین گل، مریم گورکوپی، نوشین دشتی، نسیمہ سبزل، مہلب مہر، سمرین گورکوپی، دردانہ بالگتری، شمسہ نگوری، تو سلام دیگ لوٹتگاں، تئی سلام سر بوتاں بانک، شمئے باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ دیمترے بازار ءَ چہ مارا صبا دشتی، بل نگور کپ کپار ءَ چہ تئی دیوان سک باز وش ایں۔ سلام سر کن نصیر اللہ بخش، قندیل پژ، کوثر کریم، رحیم ہمراز پژ، سوتی فرقہ عارف بلوچ ءِ توار ءَ۔ کاروان، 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 بیارواں مروچی مئے بن ہبر کاروان ایں۔ دیمترے بازار ءَ مارا میسج کتا نثار میجر جتوئی جت بل نگور۔ بل نگور ءَ چہ نبشتگ، السلام علیکم۔ دیوان صدف ءِ پر مڑاہیں چراگ، are be صاحب تئی وتی لائقی کہ تو مارا انچو لیکے۔ شاد و گل باتے، شما ہم وش باتے، وش گفتاریں گپ و گالاں زیبدار کتگ کاروان ہما گوشاں کہ وہدے زمانگ ءَ مئے پت و پیرکاں اشترانی سرا دور و دراجیں سفر کتگ، کاروان ہماہاں گوشاں۔ آہاں سلام سربات، سلام سربات فراز مومن، انور بلوچ، قمر بدل، راشد گلزار، ناکو احمد ایرآبادی، محمد ایرآبادی، ماسٹر شبیر، محسن قاضی، نیامت نگردین، صالح وفا۔ بالکل اے ہما کاروان بوتگاں کہ اشترش زرتگاں، پہ منزلے ءَ سر بوتگاں، چنچو بچہ پندش جتا، راہ ءِ کپا تنگ بوتگاں، دامش برتا، بلے کاروان کہ دیم پہ منزل ءَ روان بوتا، آ منزل ءَ کہ استیں آرا منزل ءَ سر بوتگ، آ منزل آہانی واسطہ یک سوبمندیں یا پائدگ مندیں جاگہے بوتا۔ اشتر شتگاں، چدا چہ گوادر ءَ ماہیگے رندا، لجرے رندا، آ وتی کہ استیں پائدگ و سیتے نپے واسطہ شتگاں، یا کہ جاگہے شتگاں، بالگتر و کولواہ اے دمگے شتگاں، رونا گلہ شاورتا، و ہما گلاں چہ آرتش جوڑ کتا، نانش وارتا۔ اے کاروان زندگی ہم کاروان یک مقصدے ہمے وڑا کہ تو یک مقصدے پشتا روگا ئے، کاروان، کاروان بیاروان۔ شما سرحال سرا گپ و تران کنے، مارا باز وشی بوگا۔ شما چیزے میسج مراگش بہر جوڑ کنے، ما چیزے گپ و تران کنے، بلے سوتا مراگش بہر جوڑ کنے، بلے پیسرا چیزے میسج استاں فراز جان۔ السلام علیکم، منی پلیں برات are be جان، چون ئے تو؟ ارشاد کریم کوچو کلانچا چے، کوچو کلانچا چے تو صدا ہی بکن، صدا بزاں آواز ہی بکن۔ اچھا، تو اشتا دیوان سک باز وش ایں۔ سلام سرکا یاسین واحد، جاوید جان، آصف مراد، فراز مومن، بشیر راج، سمیر لال، ندا گل شاہ، ندا گل شاہ، اچھا، لوٹ عاصم بلوچ ءِ توار ءَ سلامت بات ئے۔ عاصم بلوچ ءَ ما جہد کنیں کہ مراگش ءِ بہرے جوڑ بہ کنیں۔ دیمتر مارا میسج روان داتا، السلام علیکم۔ منی پلیں برات are be Baloch, چون ئے تو؟ جوڑ ئے، وش ئے؟ ساہے روت و ساہے کیت، وش جوڑاں۔ من ندا گل اینڈ شاہستہ، شاہستہ یا شاہ نسا تو نبشتہ کتا، تو شاہ الگ کتا و نساء الگ کتا۔ اچھا، پلیں کلانچ ءَ چہ دیوان تو گوشتا سک باز وش ایں، ماشاءاللہ۔ سلام سرکاں منی پلیں برات یاسین واحد، جاوید جان، آصف مراد، فراز مومن، سمیر جان لوٹ، شاہ جان داؤدی ءِ دل تئیگیں، دل تئیگیں، اچھا، بے وفائی مکن۔ اے دل تئیگیں بے وفائی مکن۔ دیما ما سوتا کہ است شامل کناں نصیر احمد توارا، اے سوتا دلگوش کنے پدا کائیں۔ عاصم بلوچ و شاہ جان داؤدی و ایدگہ شمی پرمائش مراگش ءِ بہر جوڑ باں۔ کاروان، کاروان، کاروان بیا رویں، رواں۔ پدا کائیں ما چیزے سر و سوج مراگش ءِ بہر جوڑ کنیں۔ دکھ، پریشانی، جنجال اے زندے کاروان ءِ بہر اَنت۔ یک رندے یک مردے حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ خدمت ءَ پیش بوت و گوشتی کہ اے حضرت علی رضی اللہ تعالی عنہ، تو گوشے کہ اللہ تعالی انسان ءِ واسطہ اے زمین ءِ سرا ہزاراں نعمت پیدا کتگ اَنت، گڑا اے دکھ، اے پریشانی و تکلیف اللہ تعالی پرچا پیدا کتگ اَنت؟ گڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ فرمائیں کہ اے اللہ تعالی ءِ بندہ، شکر بکن کہ اللہ تعالی دکھ پیدا کتگ، غم، پریشانی پیدا کتگ۔ اللہ تعالی عظیم و مزنیں، اے اللہ تعالی عظیم و مزنیں نعمتاں چہ یک نعمتے، دکھ، جنجال، پریشانی، اے یک مزنیں نعمت اَنت کہ آ وتی انسان ءِ سرا کاریتش۔ گڑا ہما مردا گوشت کہ یا علی رضی اللہ تعالی عنہ، دکھ و پریشانی چون، چطور نعمت؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اے شخص، دکھ انسان ءَ را گیش مہر و محکم، بزاں کہ مضبوط جوڑ کنن و وشی و خوشی، خوشحالی انسان ءَ گیش کمزور کن۔ اشی مول مراد ءَ شما دیمترا سرپد بے کہ اللہ تعالی گوشی کہ ہما انسان ءَ را غم، پریشانی، دکھ دیگ لوٹی، مزنیں آرا کہ مزنیں جاہے یا مقامے دیگ لوٹی، گڑا آئی ءَ را تکلیف، دکھ، درد، اندو دنت تاکہ آ مہر و محکم بہ بی و ہمینچو بہ سکیت کہ داں وتی منزل ءَ سر بہ بی۔ ادا ہم منزل ءِ گپ اِنت۔ منزل ءِ سر بوگ ءِ واسطہ دکھ، درد، پریشانی، ایشاں چہ انسان کہ استیں، بایدیں وتارا پریشان مکاں، ڈسہارٹن مہ بی، مہ پرشی، بلکیں گیش مہر و محکم بہ بی و گیش کہ استیں آئی توکا طاقت و توانائی بہ بی۔ یاد بکن کہ انسان ءِ دکھ انسان ءَ را سکارینگ ءِ واسطہ اللہ پاک ءَ داتگ۔ اللہ پاک انسان ءَ را دکھ داں، درد داں، پریشانی داں، آ سکارینیت۔ بلے افسوس انت کہ انسان کہ ہما دکھ و تکلیف ءِ سبب ءَ گریت، مردمانی دیما وتی گریوگ و زاریاں یا فریاداں کن، انسان ءِ دکھ و پریشانی گریوگ ءَ چہ کم نہ باں۔ پریشانی ءِ سبب ہمینچو تو بگرے، بلے ختم نہ بی، پریشانی ختم نہ باں، دکھ ختم نہ باں، پرچہ کہ دکھ انسان ءَ را گریوگ ءِ واسطہ نہ، بلکہ انسان ءَ را سکارینگ ءِ واسطہ اللہ پاک دنت، یا انسان ءِ سرا دکھ، پریشانی و غم سکارینگ ءِ واسطہ اے زند ءِ کاروان ءِ توکا کاہنت۔ ما برے برے کہ مارا پریشانی رسی، ما ہمینچو گوشاں کہ مئے زندگی بس ہلاس انت، چوش نہ انت۔ تو گیش مہر بو، محکم بو، ترا کہ استیں اللہ پاک گیشتر آئی ءِ صلاح دنت۔ وہدے کہ تو ہما دکھ و پریشانیاں چہ سکے، ترا سکگ لوٹی، گڑا دکھ و پریشانی کہ استیں ہلاس بنت۔ اے کہ استیں یک آزمتگیں گپے کہ اللہ پاک ہما مردمانا عظیمیں کہ استیں انسان جوڑ کتگ کہ آہانی سرا دکھ ءُ پریشانی کہ، بلے ما مرچی باندا کہ استیں بے صبر، ہمے توکا صبر نیستیں۔ ما پریشانی گندیں، ما گوشاں مئے زندگی ہلاس بو۔ اے انسان کہ استیں، ہما انسانانا اللہ پاک دکھ پریشانی یا کہ تکلیفی کاری کہ آ عظیم باں، آہانی توکا اے صلاحیت بیت۔ دیمترا چیزے میسجاں، کلوہاں آ مراگش ءِ بہر جوڑ کناں و شمئے پرمائش مئے سر و چماناں، برداشت کہ استیں ضروری ایں۔ مارا نبشتہ کنت شوکت حسن بلیدئی، نبشتہ کتہ موسم جوان انت، مہر کسارا رون مکن۔ موسم جوان انت، مہر کشارا رون مکن، مرچی سرگر ندرون تو نیمون مکن، مرچی سرگر ندرون تو نیمون مکن۔ انچو نازرک پل گلاب ءِ پیما، انچو نازرک پل گلاب ءِ پیما ءِ نرمیں دستاں جیگ ءِ کانچاں ہون مکن۔ حاصل نوکیں منزل شوہاز جنزان بو۔ حاصل نوکیں منزلے شوہاز جنزان بو، گنگ و کوراں شالا مزور راہشون مکن۔ باز وش۔ سلام تو داتا ثنا گل، نسیمہ سبزل، آصف مراد، خدا رحم کریم۔ تو باز وشیں شاعری رومن ءِ توکا لکھتگ ءَ، کمو اگاں من چو ٹگلتا من پہلی لوٹاں۔ ایشی ءَ چی ابید مارا میسج کتا من نصیب اللہ کلانچی، سلام برات، چون ئے تو؟ ماشاءاللہ دیوان سک باز وش ایں۔ سلام سرکاں لاڈکیں گوہار مہرل جان کلانچی، ساچان کلانچی، مختصراً تو داتا کہ گلاب جمعہ ءِ اللہ تئی رحمتانی درگاہ۔ گلاب جمعہ ءِ سوت اللہ تئی رحمتانی درگاہ، ہچ نہ لوٹاں من گنجیں دنیا ءَ، بس ہمے دانگ ءَ سلامت کن، اللہ دردانگ ءَ سلامت کن۔ تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج روان داتا من چی گل، من جی گل یا چی گل؟ ما باریں چو کموشی سے چاریں۔ من جی گل لالا سلام، رحیم ہمراز، رخسار دشتی ءَ، ندا گل ءَ، آصف مراد ءَ، شوکت حسن ءَ، منی لوٹ فرید خارانی ءِ توار، فرید خارانی ہم مراگش ءِ بہر جوڑ بیت۔ تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج کرتا، چون ئے are be Baloch, ہر وہد ءَ سلامت بات ئے، تو ہم سلامت بات ئے۔ من یاسمین چہ خیر آباد ءَ تئی پروگرام ءَ گوشدارگاں۔ خیر آباد، ہوت آباد، ملک آباد، دگہ کجام، پل آباد، ناصر آباد، دگہ آباد کجام؟ دگہ بلوچ آباد۔ اللہ پاک درسیں آباداں آباد بکن۔ تو گوشتہ کہ پروگرام ماشاءاللہ وش، سلام سرکاں درو گوشداروکانا۔ یاسمین بانک تئی باز باز منتوار، اللہ پاک ترا است بکن، حیات بکن۔ دیمترا راشد گلزار نبشتہ کتا، are be سر تو وش ئے جوڑ ئے، سلام بدے شیرین گل، رخسار دشتی، مہلب مہر، عابدہ ہوت آبادی، ثنا گل تربتی، شاری تربتی، بانی دشتی، پری گل دشتی، نصیرہ اللہ بخش، نسیمہ سبزل، مہرجان کلانچی، نثار میجر، صالح وفا، عیسیٰ مراد۔ دیمترا تو گوشتہ جاوید جان الہی سوت، مسلم حمل ءِ توار، مسلم حمل ہم مراگش ءِ بہر جوڑ بی۔ دیمترے سوت کئیں کم میں مراگش ءِ بہر جوڑ کنے۔ عاصم بلوچ، عاصم بلوچ ءِ توار دلگوش کنے، پدا کائیں گوں شما بیں ہم پد و ہوار۔ جی گلیں راج، وہد سک باز کمیں، نبشتہ بیگاں دست ءِ لکیر ءَ۔ ہاتھوں کی لکیروں کو ذرا دیکھ نجومی، یہ دیکھ میرے ساتھ وفا کون کرے گا۔ ادا ہم دست ءِ لکیر ءِ ذکر بوگا ایں۔ ایشی ءَ چی ابید دیمترا چیزے میسج استاں، مراگش ءِ بہر جوڑ کنیں۔ نبشتہ کتا، السلام علیکم، من ثنا گل چہ تربت کیچا۔ وعلیکم السلام، من are be Baloch چہ ریڈیو تربت ءَ چہ۔ اچھا، مہروانیں چارچین رحیم بخش بلوچ، تو مدام شاد بات ئے، مراگش باز جوان انت، زند ءِ کاروان ہمیش انت کہ جنزان انت، مارا گوں کاروان ءَ سفر کنگی انت، زند ءِ تہا غم و پریشانی کاینت، مارا وتی کاروان اوشتارینگی نہ انت، بس روان کنگی انت، روان کناں۔ کاروان ءِ مانا روان بوگ، دیم پہ منزل ءَ کار روان، کارے واسطہ روان بوگ، چونائی ءَ۔ سر اسپیشلی سلام آصف مراد، فراز مومن، شوکت حسن، انور بلوچ، ببخشے، راشد گلزار، اسد برکت، رحیم ہمراز، مسلم حسن، نوشین دشتی، مہلب مہر تربتی، ہانی بلوچ، پری گل دشتی، بانی بلوچ، دردانہ بالگتری، بانڑی دشتی، کندیل پژ، ہو ریڈیو ءِ کلیں کارندہ و گوشداروکانا، سلامت بات ئے، تو ہم سلامت بات ئے۔ وہدے کہ سرحال ءِ سرا گپ کنگ بی، میسج سلامانی ہمینچو دراج بی، دلگوشی آئی ءَ سرجم بکن۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج روان داتا، من سارا دشتی چہ دشت ءَ، دیوان باز وشیں، زیبائیں، زیبائیں، مدام سلامت بات ئے۔ سلام درستیں برات و گواران ءَ، سلامت بات ئے۔ Are be Baloch تو ہم سلامت بات ئے۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ شمئے مہر سلامت باتاں۔ ایشی ءَ چی ابید مارا میسج کتا، السلام علیکم، Are be Baloch چون ئے، جوڑ ئے؟ ساہی روت و ساہی کئے، من وشاں، تو گوشت اللہ پاک ترا وش بکن مدام، تو ہم وش بات ئے۔ اچھا، من سخی بخش بلوچ چہ کورمانی ہورماڑا چہ سلام سر کن، جاوید جان الہی، یاسین واحد، کریم خان بلوچ، استاد امیر بلوچ، واحد بخش خیال، ترا لک لک سلام۔ منی لوٹ خیر جان باکری۔ ما جہد کنیں کہ ما سیکوینس وائز رد و بندہ سوت ءَ مراگش ءِ بہر جوڑ کنگاں۔ خیر جان باکری اگہ وہد اتک الم ءَ مراگش ءِ بہر جوڑ بی۔ دیمتر ءَ مارا میسج روان داتا۔ دیمتر مارا میسج روان داتا، من مہر جان مہر اینڈ ملک جان چہ سری کلگا۔ السلام علیکم برات، تو جوڑے وشے، مدام سلامت باتے۔ ماشاءاللہ شمے پروگرام باز وش ایں۔ سر منی دل گوشی باز، منی دل گوشی باز، بلکیں بلے ما وانگا سست آں۔ بوان، جہد بکن۔ شمے پروگرام دوست بی۔ من گوں اما جان، ابا جان ءَ نشتگاں، تئی پروگرام ءَ گوش دارگاں۔ اما جان و ابا جان ءَ را منی نیمگا چہ بڈے و بارے سلام، مہر، دوستی، دروت، سلامت باتے۔ اللہ پاک آہانی ساہگا شمے سرے سرا دائم و قائم بکن۔ دیمتر مارا میسج روان داتا لال دیدار چہ شادی کور ءَ، وشیں شادی کور ءِ ندارگ۔ کاروان زندگی انت، سلامت باتے۔ زندگی کاروان، کاروان زندگی انت۔ سر حال سر گپ تران کو، تئی باز باز منتوار۔ دشت رگت وڈ بازار ءَ کوثر کریم نبشتہ کن، سلام سر، جوڑے وشے، سلام پہ کندیل پژ، مہر جان کلانچی، شیرین گل، پری گل و اقصیٰ اسحاق، مہر جان مہر، صدف نور، عابدہ گل، ہانی بلوچ، ناز بلوچ، دشتی، شازیہ داد، شیرین فضل، نصیر البخش، صبا دشتی، اینڈ ٹو آل، اینڈ ٹو آل، درسانہ تئی سلام سر بوتم۔ دیمترا مارا میسج پیسرا کرتگا بانک شمع شاکر، یک باز زانتکاریں گوشداروکے، گوں دلے گوشم گوشداری مئے مراگشا و یوٹیوب چینل ہم پدا کہ استیں پشت کپی ءَ گوشداری۔ منا گوشتے کہ منا کہ استیں باز وشی بو، پرچہ کہ من گوستگیں روچا مراگش گوش داشت کت نہ کتہ، بلے یوٹیوب چینل ءَ چہ تئی مراگش گوش داشت، باز وشی بو کہ تو بانک فوزیہ بشیر مراگش ءِ بہر جوڑ کتہ۔ درسیں منا گپ بانک ءِ وش بوتم، بلے یک گپ ایش انت کہ ما کہ استیں جنین چک کہ استیں آہانی چارگ و دلگوشی ءَ بکناں، ہمے وڑا کہ ما مردین چکانا بستار دیاں، ہمے وڑا جنین چکانی کہ استیں آہانی فکر و حیال، آہانی کہ استیں پریشانی ہم بچاریں، چیا کہ جنین چک بے زبانیں، کہ استیں بے زبانیں، آ وتی ہر چیزا بیان کت نہ کن۔ تو گوشتہ کہ باز وشی بوتہ، شمے باز باز منتوار کہ تو مارا یات کو، مئے مراگش ءَ یوٹیوب چینل ءِ سرا شما گوش دارے۔ دیمترا ما رویں چیزے میسجاں آہانی نیمگا۔ بانک شاری بلوچ تربتی نوشتہ کن، السلام علیکم، چونے مدام سلامت باتے، پہ گل و شاد باتے۔ سلام بانک شیرین گل، بانی بلوچ، نصیبہ کلانچی، شیرین قادر و مختصراً تو گوشتہ برکت ایوب، راشد گلزار، محمد احمد ہیرآبادی، are be S باتے۔ مراگش سرجمی ءَ مراگش توکا میسج ہوار نہ بو، چیا کہ وہد سک باز کم ایں۔ دیمترا مارا میسج روان داتا، سلام سر، من اقرا چہ ہوت آبادا چہ۔ سر تو وش، تئی پروگرام باز باز وش، منی پرمائش سلیم بلوچ توارا، سلامت باتے، تو ہم سلامت باتے۔ دیمترا پرمائش سرجم کنیں، کئی تواریں؟ شاہ جان داؤدی توار، عارف بلوچ توارا دلگوش کنے۔ 2 منٹا یا 1.5 منٹا یا 1.5 منٹا پدا کائیں گوں شما ہم پتو ہمتران میں، شمے میسج، شمے دروت و سلام، شمے ہبر و حال، are be Baloch سر و چماں۔ جی گل راج، یک برے واشت کنیں شمارا، وہد سک باز کم ایں، میسج ہم مراگش بار جوڑ کنگ لوٹاں۔ عابدہ چہ ہوت آبادا، سلام برات، چونے؟ دیوان باز زبردست ایں۔ سلام پہ رحیم امراض، جلیل صاحب، اسد برکت، اقرا بلوچ، فرزانہ، رضیہ، موزہ، سلامت باتے، تو ہم سلامت باتے بانک، شما باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر مارا میسج روان داتا، میسج کجا شتا؟ میسج مارا روان داتا صدف نور چہ دشت ءَ، مہروانیں لالا are be, دائم ءَ گل و شاد باتے، ہچ وڑیں گم و رنج مگنداتے۔ آمین ثم آمین۔ تئی مراگش لاجواب انت۔ لوٹ اسلم اسد ءِ توارا، جی جنکاں، جی جنکاں شالے چنڈ وتی، جی جنک شالے چنڈ وتی، شالا چنڈ وتی۔ ما چاریں کہ مراگش بہرگ جوڑ بہ بی۔ اچھا، دیمترا مارا گوشتگی کہ منی، اچھا، موڈا دل، اچھا۔ تو گوشتہ کہ ندر بکن پہ کندیل پژ ءِ نام ءَ، شاری بلوچ ءِ نام ءَ۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ مارا میسج روان داتا۔ من عبدالباقی جاپان تربت ءَ چہ۔ باز باز وش، سلامت بات ئے، شما ہم سلامت بات ئے، اللہ پاک شمارا وش بکن۔ دیمترا میسج مہلب تربتی نبشتہ کتا، السلام علیکم لالا are be Baloch. وعلیکم السلام بانکیں گوار مہلب تربتی۔ تو گوشتہ چون ئے؟ من وش آں، دائما تو شاد بات ئے، تو ہم شاد بات ئے۔ سلام پہ، سلام، اچھا۔ شاد بات ئے منی لولی، منی لوٹ، پلے بکن سلیم امین ءِ توارا، من تو، من انچو دیوانگاں، پلیز۔ وہد رسی ما مراگش ءِ بہر جوڑ کنیں، میسج سک باز پیداکاں، مراگش ءِ بہر جوڑ کنگ ءِ جہد ءُ کوشست ءَ کنیں۔ السلام علیکم، من مہر گل چہ پلیں سولانی ءَ۔ تو مارا یاد کتا، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ تو سلام دئیگ لوٹتا ہانی بلوچ، برات قمر بدل، رحیم ہمراز ءُ ایدگہ گوہار ءُ دزگوہار ءُ براسانا۔ مختصراً ما ہوار کتی، باز باز منتوار۔ کہیرین پژانی بازار ءَ رحیم ہمراز نبشتہ کتا، سلام برات are be Baloch, مدام سلامت بات ئے۔ صدف گوں تئی رنگ ءُ داباں باز زیبا۔ شمئے باز باز منتوار۔ شمئے وتی لائکی ایں۔ اگاں یک مردمے گوں کاروان ءِ منزل ءَ رستگ من بلے انگت ءَ ساڑی آں۔ اچھا۔ کاروان منزل ءَ رستگ من بلے انگت ءَ پہ ترا ساڑی آں۔ عارف بلوچ، اے گڈی سوت الم ءَ مراگش ءِ بہر جوڑ بی۔ ہر کس گوں کاروانے ءَ ہمراہ ایں، منزل جنزان انت۔ اے وڑیں کاروانے ہمراہی ترا وڑ وڑیں سکی ءُ تکلیف ءِ دیما کئیت، بلے کاروان وتی منزل ءَ روان کن، ہچ وڑا مہتل نہ بی۔ سوت عارف بلوچ، کاروان منزل ءَ رستگ، من بلے انگت ءَ پہ ترا ساڑی آں۔ ندر پہ درستیں گوشداروکاں۔ منی براس، منی ہمگل، تئی باز باز منتوار۔ ماہ جان گورگیج تربت ءَ، منی پرمائش ہوز نور ءِ توار، سلامت بات ئے۔ اے سوت منی خیالا مئے کرا نیست، ما جہد ءُ کوشست کناں کہ دیمترا تئی پرمائش ءَ ما سرجم بکنیں۔ وہد سک باز کمیں، وہد ءِ قدرا بکن، وہد ءَ پجا بیار۔ دیمترا مارا میسج روان داتا، باندا کہ سر گراں پہ سفرا، دیم پہ لالے میتگا، کاروان سفر جنزان روگا، یکے ما زندگی ءِ پرک بہ بی۔ تئی باز باز منتوار احسان اللہ، وہد سک باز کمیں، ما پہلی لوٹاں۔ سلام علیکم، من برکت علی چہ پلیں درمکول ءَ چہ، درمکول ءَ تو مارا یاد کتا، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمترا شاہ فیصل چہ گورکوپ ءَ، مئے کوشست کہ ہر وہد ءَ ما حقیقت ءَ چیر بدیم، مارا کہ استیں پہ منزل ءِ سر کنگ ءَ مئے کاروان داریت، جنزگ ءَ نئیلیت۔ ما گیشتر وتی لاچاری، بزگی، لگتمالی ءَ چیر دئیاں۔ ما گوشاں کہ ما برابر آں، حقیقت ءَ الٹا انت۔ ما زوال آں، حقیقت ءَ جہد کنگ ءُ کوشست کنگ نئیلیت۔ مئے راج ہر وہد ءَ حقیقت ءَ چہ چم دزی کنت۔ چش کپوتر ءَ۔ چش کپوتر ءَ۔ تئی باز باز منتوار، تئی دانک مراگش ءِ بہر جوڑ بوتن، تئی ہیال لیکہ۔ قمر بدل تو مارا یاد کتا چہ ریک پشت پنسینی ءَ چہ، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ، گوں کہ تو مارا یاد کنے۔ تو نسیمہ سبزل، شیرین گل، مہر گل، کوثر کریم ءَ سلام داتا، برات ءُ گوہاراں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ما مختصر مراگش ءِ بہر جوڑ کو۔ شیرین مارا گوشدارگاں چہ بل نگورا، رخسار دشتی چہ بل نگورا، تو مارا یاد کتا، تو گوشتا پروگرام سک باز وش ایں، من نشتگاں شوکیں گپاں گوشدارگاں، شمئے باز باز منتوار رخسار۔ خدا رم کریم چہ وش کوشیں پرومہ، تو ہمارا یاد کرتا، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی، اللہ پاک ترا وش بکن۔ تو سلام دیگ لوٹتا صالح وفا، شوکت حسن بلیدئی، عبدالصمد ملازئی، ناکو احمد ایرآبادی، عرفان ناز، ایدگہ برات ءُ گوہارانا تئی سلام سر بوتاں۔ مختصراً ما مراگش ءِ بہر جوڑ کت، تئی میسج کہ وہد سک باز کمیں۔ السلام علیکم، من کریم خان چہ کورمان اورماڑا چی، کورمانی اورماڑا چی۔ Are be جان تو چون ئے؟ الحمدللہ ساہے روت ءُ ساہے کئے۔ کریم خان تئی باز باز منتوار۔ ما فقط تئی میسج مراگش ءِ بہر جوڑ کو۔ ایشی چی ابید مارا آنی بلوچ نبشتہ کتا، پر مہریں سلام سر، جوڑ ئے وش ئے، مدام سلامت بات ئے سر۔ زندگی وت یک کاروانے، بلے زندگی ءِ کاروان ءِ تہا وڑ وڑیں مشکل، وڑ وڑیں جیڑہ کاہنت۔ آہانی کہ استیں مارا دیمپانی کنگ کپی۔ شمے باز باز منتوار ہانی بلوچ۔ فقط میسج مراگش ءِ بہر جوڑ بو۔ بل نگورا چہ ہانی حبیب، تو مارا ماہگلین حفیظ ءِ ہمراہی ءَ دلگوش ئے، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ سر من نسیم سامی بلوچ ہیرونک والا، تو مارا دیوان ءَ کہ استیں یات کرتا، دیوان ءَ دلگوش ئے، تئی باز باز منتوار، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے، درسیں گوشداروکاں تو سلام داتا۔ وہد سک باز کم ایں، کمو اسپیڈ مئے زیادہ ایں۔ اچھا، مہر جان کلانچی، السلام علیکم منی برات، مدام وشیانی منگیرا بات ئے، وشیانی تہا بات ئے، بچکندات ئے، بچکند تئی لنٹانی سرا بات، تو ہم وش بات ئے، شاد بات ئے، تئی مہر سلامت با، منا درد نہ رنجینہ۔ دیمترا مارا میسج روان داتا ناز بلوچ، وتی دروت و سلام روان داتگاں، شمے باز باز منت وار۔ شما گوشتہ کہ اسحاق اسد، بانی بلوچ، شاری بلوچ، نازش بلوچ، مہر جان مہر، فریگل دشتی ءَ سلام دیگ لوٹتا۔ گوہار و دزگوہار آنا، تئی باز باز منتوار۔ آروسی سوتے تو لوٹ کتا، بلے وہد سک باز کم ایں، وہد مارا موہ نہ دیگا ایں۔ اچھا، دیمترا میسج مارا روان داتا ڈاکٹر فقیر محمد، تو مارا یاد کنگا ئے۔ ڈاکٹر فقیر محمد، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ کہ شما انچو دور ءَ چہ مارا یاد کنے۔ ہمے پیما وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ زندے کہ استیں، ہانی بلوچ ءَ گوشت کہ زندے سفر ءِ توکا یا ایدگہ گوشداروکاں گوشت کہ وشی و گم کاہاں، تکلیفی کاہنت۔ بازیں تکلیف و دکھ پریشانی انچیں بنت کہ آ مردم محسوس کناں کہ بس زندگی ہمدا چہ ہلاس بوت و مارا زوت مایوسی بی، بلے بزاں کہ ہرچ گمے بہ بیت، آ کہ استیں پد من پدا نہ مانیت، وشی کیت۔ اللہ پاک رحیم ایں، باز رحم کنوکے کہ آ پہ وتی مردمانی سرا رحم کنت۔ تئی سوچا چہ گیش کریم ایں، کرم کنوک انت کہ آ کہ استیں کرم کنت۔ ہرچ وڑیں کہ استیں تکلیفے بی، آئی توکا وشی کیت و گم، گڑتی، پریشانی زندے کاروان توکا ہما مردمانی سرا کیت کہ آہانا اللہ پاک امتحان توکا دور داں۔ آ عظیم انسان گوشگ من بقول حضرت علی ءَ۔ ما یک کہ استیں قول آئی ءَ مراگش ءِ بہر جوڑ کو، شمارا امید کناں کہ دوست بو۔ کسی ءِ میسج اگہ پش کپتگاں، آہاں چہ پہلی لوٹیں۔ وتی وتی کر و کش ءِ مردمانی ہیالداری ءَ بکنے۔ ہما مردمانی کہ آنی زند شمے گوما ہمگرنچیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں۔ عارف بلوچ ءِ وشیں توار، کاروان۔